وش اتک ات من مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا اے وشدل و شادان بات ئے، جہان وشی شمئے بہرا باتاں۔ مرچی ما اے جاگہ نام واجہ چی ایں؟ کلپرکان ایں واجہ۔ کلپرکان ایں۔ ہاں، روستائے کلپرکان، ثبت جہانی ہو، یونیسکو میتگ، بوتگ۔ یعنی ادا گوشاں روستا، اودا بلوچی گوشاں میتگ۔ اے کلپرکان میتگ ایں۔ اے بلوچی دستکاریاں کہ بلوچ راج جنیں آدماں و مردیں آدماں اڈ کرتگاں۔ اے سازان بلوچی ہم ہست دود و ربیدگے چیزاں، سازان بلوچی ہم ہست انت۔ سرودیں، تمبورگیں۔ ادا شو واجہ ساز زیمل جنے؟ جاں ما واجہ گردشگران یاں ادا۔ ہاں۔ گردشگران سازی ہم جنے۔ جی واجہ شمئے نام واجہ؟ خسرو سیاہانی احمد۔ بلے واجہ منتواریں۔ ادا روچے شمئے باز سودائی بی چہ دستکاریاں؟ شکری، شکری، بد نہ ایں، شکری۔ بد نہ ایں، ہاں۔ اے، ایشی، اے سفرہ اے، ہاں؟ اے واجہ نمازی اے، نمازی اے، مصلہ اے۔ ہاں، مصلہ اے۔ او آ ہم مصلہ؟ مصلہ اے، سادہ اے۔ ہاں۔ آ سفرہ اے۔ آ ہستیں پرزونک، ما بلوچی گوشیں پرزونک اے۔ ایشاں واجہ چے گوشنتیں؟ اے چیزاں؟ ایشاں پارچ گوشن ما۔ ہاں۔ او اے بلوچی دزگاہ ایشاں چے گوشنتیں؟ ہاں۔ ایشاں ہمے حصیر ایں کندانی۔ ہاں۔ ایشاں کنڈ مان کناں۔ ہاں۔ جی واجہ۔ بلے۔ اے ہستیں ہما خوبصورتی واسطہ ایرش کننتے۔ ہاں۔ جی۔ اے درو مئے بلوچی چلیماں، و اے ہستیں چنڈکاں، با بلوچی گوشن چنڈک۔ و اے ہم پرزونکاں۔ بلوچی دیگاں، ہاں۔ آ زمانگ و اے ہما زمانگ ءِ بلوچی دیگاں کہ نارشت اڈ کتگ، نارشت اڈ کتگ، وارتگ۔ کپل اے، کپل۔ ایشی گوشن کپل۔ جی۔ نان ورگ، شیلانچ و، شیلانچ و باہگ و ہرچی ورگ بی۔ ہاں۔ پد استفادہ شان واجہ، ہمے ما گوشیں، ہمے ایرانیان گوشیں سلفاد و آہن۔ ہاں۔ باز شان ما۔ بلے۔ کسے کمبود آہن بی بی۔ ہاں۔ ایشی دوا ایشی توکا یعنی ورگ، یعنی آہی استیں صحت واسطہ۔ بدون قرص، بدون چے۔ جی واجہ۔ استفادہ بکن۔ ہاں۔ وش بی انشاءاللہ۔ جی واجہ۔ ایشاں چے شما گوشے کپات؟ ایشی کپاتے واجہ۔ جی واجہ۔ او تیچیں۔ اے کپاتاں، تیچاں۔ ایشاں واجہ شما اے ملک ءَ چے گوشے؟ ایشاں ہم کیپش گوشن مثلاً۔ ہو۔ کیپ دستی۔ کیپ دستی دیگہ۔ ہو، ہو۔ پدا ایشاں، بلے۔ ایشاں ہم زیر دیگی ایں۔ ہو۔ دیگہ چیر، چیر دیاں کہ جہلا سیاہ مہ بی۔ ہو۔ او ایشاں و سبزی مبزی آ وہدے چشت چکو پہ ہو، تیچیں گوشنتی۔ دانش پہ۔ ہو۔ ہو۔ نانش مان کت وارت۔ ایشاں ہم وشیں چیزے، نوکیں مدلیں بلے۔ بلے، بلے۔ مہر محکم ایشاں۔ ہو، ہو، ہو۔ ایشاں ہم زیر دیگی۔ بلے، بلے۔ ایشاں ہم ہما دیگ چیرا دیاں۔ ایشاں ہم دیگ چیرا دیاں۔ ہو۔ اے واجہ دستکاری اں، اے آدینک اڈ کتگ ہم دستکارے ہم۔ ہو۔ واہ، کامل دستکارے۔ اے درو دستکاری اں مئے بلوچ راج ءِ، ادا اے جاگہ نام کلفرکان۔ مئے بلوچی دود ربیدگ ءِ چیزاں کہ مرچی مارا واجہ ابراہیم براتا مارا آورتا ادا۔ اے واجہ منتواریں کہ ایشیا مارا جوانی سرپد کت اے باروا۔ و اے مئے بلوچی دود و ربیدگی چیزاں، سرودیں، تمبورگیں، سرود، اے سرودیں، اے بینجویں۔ برنامہ پد ہستیں۔ او۔ پد ما شما یک سازے ہم انشاءاللہ جنیں، بلے مغرب نماز بیت۔ او۔ ما شما پد ہم دیں۔ جی واجہ۔ شما سرود جنگ زانے وت؟ ہاں، وت زانے۔ ہاں۔ استاد۔ بلے۔ ما ہنو بانگ نہ بوتا نا؟ ہنو یک بانگ بی دیگہ۔ ہاں، ہاں، بانگ بی، مطلب بانگ بکپیں وج نہیں۔ او، بلے، بلے۔ جی واجہ۔ منت واریں۔